تستغفر تستغفران تستغفرون تستغفرین تستغفران تستغفرن استغفر نستغفر جی نؤمن بک آمن یؤمن ایمانا فهو مؤمن وؤمن یؤمن ایمانا فذاک مؤمن لم یؤمن لا یؤمن لا یؤمن لن یؤمن لا یؤمنن لا یؤمنن الامر منه آمن لتؤمن لیؤمن والنهی عنه لا تؤمن لا یؤمن الظرف منه مؤمن مؤمنان مؤمناتان وَنَتَوَكَّلُ عَلَيْكَ توكل يتوكل توكلا فهو متوكل وتوكل يتوكل توكلا فذاك متوكل لم يتوكل لا يتوكل لن يتوكل لا يتوكلن الامر من التوكل لتتوكل والنهي عنه لا تتوكل لا يتوكل الظرف منه متوكل متوكلان متوكلاتان رسول اللہ لب چلو توجہ نسنی علیک الخیر اسنا یسنی اسنان فہو مسنن وحسنی یسنا اسنان فذاک مسنن لم یسنی لا یسنی لن یسنین الامر منہ اثنی لیثنا والنہی لا تثنی لا یسنی الظرف منہ